سلام سلام كمي كنيكم ها كمي اللهم كمي الله هوت سامر كمي الله نقعد حن مساخم لحد أتينا لنا مدبنا خنجمرينا أنا أملاح مسكن طعم سنة يالله سوون زي بتعمي بيزنيرنا كن أملاح مسكن كل عود كانيرو منالبات مجمر تجهيز مساخم تليهم قعد حن مساخم نابكم بحسب أكاديمي عربي نهزبنا النهبو فلاليت مرتلو بكيلاتات سموي حواتنا تمكحتي كونن إلا نعيو عيو ترجع حجي بتقرينيا زلة تمرتي تزبز حب كبر حسب كلام يوتيوب لنا إذا خاني ناي تمرتي جزء خلونا ناي دحريون ناي حتون ملسن خلونا نايو سلزي ناب كل سكخبت حشر نبلو حشر نبلا مزال لينك بس حسبات أبين يركم بلنا الأقسام حجي I don't know أبين أي كرن نخندي باي فلوت كن زلهم أبين أي كرن عرب بندير حز نخندي ولا ناي فلوت كن سب متان كسمعوا بليز شير نبلا za سكرين ممرنا متسيلون ممرنا عدل كوبيت مدب قدمي جن كده حبريت اللي نمنا بتاع سكرين كورس دوكيمي دقيقة قاعد حن مساهم كبر حسب الكرامي استفلا لي تمرتي أنا كايت حدا خاوز لو من هو زلنا ناي بعرب عربي بيستفلا لي سموه حواتنا بتقرنيا إن مهارة تمرت مالتيو كالون ببرايفت بزوم نزت راح سير سوني حدش كلاس نيرنا سولوس حدش كلاس نيرنا روبو حدش كلاس نيرنا حاموس ونكمو دخل دقمان نيرنا سلازي بزوم نزي بزوح كمان كلاسات على سلازي ناي ديجيتال نابنت ناي اكاونت ناي سوري ناي ديجيتال سكيلز ناي كمبيوتر ناي اي نزلوو مبقتاون ማእከላይ ደረጃን ኣብ ዝሶም ጀሚርና ኣለና ምናልባት ሓለፈ ኣው ሓሙስ ሓለፈ እዋን ኣናብሶን ጌርና ነርና ሕጂ ምዝገባ ንቕበል የለና ድሓር ኣበናይ ከም ጅምሮ ክንሕብረኩም ኢና ብትመፅእ ካልእ ኢንቨስቲንግ ስቶክ ማርኬት ፐርሰናል ፋይናንስ ትምህርቲ እውን ኣለና እዚ ኤኒ ታይም ከይና ንምሃሮ እዩ ኣብ ዌብሳይት ኣቲና ክንምሃሮ ንኽእል ኢና ናይ ኣካውንቲና ኣለና ካልኣይ ሶም ንኸይድ ኣሎ ኤጌን ቦታ መሊእ ሕጂ ሓድሽ ንቕበል የለናን ናይ ኢንተርፕረነርሺፕ ኣብዛ ዓመት እዚ ኦልሬዲ ክልተ ግዜ ምሂርናዮ next batch كلتاشين عشرين شوعتنا بجانوار خلونا يوم قالون مخري مس بزعبات ترينينز وننت تتكال لما حضرت تتكال ويناي مخري ونهبينا بقلي ناي personal development كاورح تشعت الجمرة لنا مالتيو كان دعلا ما ننتاي بحسب حبيرنا كن مهار نقدم كن سقوم زلنا هي بعد دمانة من حدنا كن كافلي مو نايلو مخا خومي زمزلو عربي مدباي كلونا نيو ناي سامر عرفت لنا كالو نصبغ زين على حجي نقرأكم نه دحري مستمرت نحن نقرأكم سلزي إذا مازال عربي مدى بيبلان تادي حلي عزل لاون عربي بيبلان سلزي أي أبزي عربي مدى باي كلون نانيو تكال كلاسات ناقن كاتسالي زلو مالي سوني كلاس لنا ربع سولوس كلاس لنا ربع كلاس لنا حمص كلاس لنا وتوما بكلاس أبتو برايفت مارزل لنا ناقن كيتوب كرويا ناخو ما فكرني زي لتاني عربي أنا بنزل لنا مالتي كالي بقصالي زي تمرت بزلنا توما بزوم كن عطزين غلقن بيوتيوب بيوتيوب تقدح زلنا بتنا يوتيوب كنا مهارون خلينا كومون ناي تليجرامن ناي واتساب جروب علينا بو اللينك تعطيكم نكا بقليلو تي اللينك ناي زي سايك ترخبو تدخليكم مالتيو سلازي إذن نابلكو ناب تمرتنا خان كيدنا يوني قاعد حن مساخه بكاينا قنينا صبغ جزي خلونا ما مدب علني تسفى لني سلازي مايكو سدا الله لنا منيوني عند الحريب بغت أنا بتمرتنا كيدنا تحريو نحطون ملسن كلون نايو يغني لي ما بقى مايك سلام سلام والديش قالوا كلهم تتكمتي نايزي بروجرام زي ناي كبور حساب أكاديمي كبزه جزء يزفولتو جزء أبزه كله يكتاتلو أب سودان أب كسلا سلزله من البعض تي هذا جزء كونكشن كم تدلي كونن أنا ممهر يوناس يوب فري بحال إرتراوي كباب كرن كاب جلاسية أب إرترا بفلسفنا دبلومة بتيولوجيها أدامي ديجري بيه بكونسلينج سايكولوجي ماسترز أب نيروبي أب كاتريك يونيفرسيتي أوف إيسترن أفريكا بزعبا ليدرشيب كاب جوزيف أكاديمي عد إنجليز كا سيرتيفيكيت ناي ليدرشيب علني دهريو مس إريتريان كوميونيتي كونكشنز أب أمريكا سياتل زلو
مسؤوم تحبابيري أب كارتوم بثلاث عامات بزعبا كونسلين سايكولوجي 3 عامات بكل تمرتن بقلي أقلقلوتن هيبه بمسكالو تكالات وني سارح نيره تكابتهم عندي صراح كلهم حنتي مس IOM كم ترجمي قانقوا تقرينيان تقرين بلينن بين كزافجي سارح اللوخو أركالي إريتريان هيومانيتاريان أورجانيزيشن دبل ناي بروجكت كوردينيتور كوينا أبكارتهم قد نوجي عامة فرعان سرحه كالك سرحون كوتا تفلالي تشمنيرو سلازي بحبشا ناي سرح تمكروين ناي تمرت درجاين زبر بخوميو أبزي يوتيوب كا مستفلاليو جروبات سفلالي تمرتي بفلاي دما بزعبا ناي كونسلينج سايكولوجي بزعبا ديبريشن تراوما انزايتي mental disorders كمو سفلالي كالي ويمهر ناي لو تمرتنا دما ቋንቋ ፍቅሪ ወይ እውን ኣብ ሓዳራዊ ሂወት ዝጥቀመሎም ሜላታት ፍቅሪ ዝብል ክኸውን እዩ ነዚ ዕድመ ወይ ከዓ ምስ ወልድሽ ዘላለየኒ ከዓ ሽሙዩ ዓቃቢ ኣብ ዓቃቢ ተመስገን ንሱ ከዓ ብልቢ የመስግን ስለዚ ንወልድሽ ከዓ ነዚ ዕድል እዚ ስለዝፈጠረካለይ ነቲ ዘለኒ ናይ ስራሕን ተመክሮን ናይ ትምህርቲ ተመክሮን نحواتين حاتين ككافل الدرس لزهب كأنها يمسجن أبصر فجزيها حبينا نصر حلو بيتا كفتيرو نتيبه بزلنا كلتنا عمن نهزبنا كنا قلقل خا زلن من تعبير أوكي مو قدتا نبتي تمرتنا نايلومي كنجمر كمتي أقدمو ودش بالو أبتي بوستر ونتغير زلو ناي فقري قانقوا جبليو سلازي كم مكتة تعلمين تانك تعملنا ما تتحسو ناي تمرتنا ما توي ناي فقري قانقوا انتاي مالتيو قانقوا فقري بعين استفل عليه تمرتتات قانقوا فقري بناي ستوسيزم تمرتي مسرت قانقوا فقري بعين كريستيانا ورديد قانقوا فقري بزعبا سنة لبوناوي تمرتي وي سايكولوجي دحرية 5 لاف لانجويجز بحالا نتستزارب كاي وي زغرب كاي حسب كم زقبلتو زرقي ملكتات words of affirmation زتمرس جزيان حدار كمهاب quality of time هياب مهاب وي مقبال receiving gifts أو حدار زقبر أقلقلوت acts of service أو حدار زقبر أكل أو متنكف physical touch قالوا أم أباي زليو مسارتاويان ميلاتات مدمدمتا إلا نايلومي تمرتنا كنزازمينا أجي تغيلا أما أتون تيلا أبزي نايلومي تمرتنا نزاربو كام مدققام نمنوا وي كام منوح نموقات بحازة صوتها كتكام يمرت تمالختي نخلتي صوتها بمعنى زملكات جن نتي حساب من تان كتعم كل جزء ناي ود تبعتها حلاف الناد حزي حساب كهوني ناي سبعي تنكزارة بكلهم مالتي عند أتوكرونا ناي لو متمرتد ما سفل عليو ناي سنة حساب بزعبا قانقا فقري زمهر وود دهر مرآي دهريو نزوم أحمش قانقا فقري أبدبر بخما يكرو علوم نخل لزمل دما نتوم حمش قانقا فقري ناي جراي شارمان كما مرحي ويكا ميلاتات معلتاوي هوادنا كنت قبلهم نخيل أجابات إلنا كنت أصومنا مالت كل جزينا بحد علامة نخبزه بوحوس بمصنعة السرقة ميلا متكام أبتسرح أو عواد كم نبزه يزقبل سلازي زوم حمش ميلاتات زبحالو دما نتوني دوليو وين من يهوات نمنبر حجزنا زخلا فتونات ميلاتات سلازي هنا نعم كم أبنات كنت كمان لاني نعمل نزام قانقا فقر مسمس آمتنا بقبو كنت كمالان كن زاربلنن كن نبرلنن انتخيلنا دما حقوسن سلاماون رقون هيوات كم ننبر رقوس نغاني لازم نتي أقباب مستقمكا نتي أقباب نحقوسن سلاماون رقاس زلو هيوات نختنبر عبي باب ويكا معصو يسخفتال كاملا ناي فقر قانقا انتهي مالتي كل جزء حدا نجار كتقول كلها
كابتي زي نصور زنبرة ناب نصور سلازمز نتا ناي فقر قانقوا تبل ناكن جمر ويكابا كن جمر بمجمر تاك انه بزعبا ناي سوري فقر قانقوا ميموري ناس شير تقبر على خاريخا نورمال مالبات تقبر كيتولو شير نريه لنا شاري نو شيري قبر ينهون اوكي حراي ساجيمل بكا جاس كرر انا كابتا شنو ساجيمل يا مالبات كاب تقبر موبايل كم سنه له بموبايل تاشو قبرني بيرفكت نو جاس شور قبر لي غني اللي حريك من البعد قلنا انا اخاك بكا كسدلك شركه قبرن تدليها نو انا جاس مالبات شير غير كاموني نوريا زلنا خيت كي مسلك هاي الخرجة إلى كومفورتابل ساجيمل لنا كم الكات مرنا تقولي خاص ناي فقر قانقوا انتاي مالتي بمجمرتا ادمي بزعبا ناي فقر قانقوا مزرابنا فقر انتاي مالتي بزح جزء سبات زعبا فقري بزح هنا نبل سلازي اتا فقر تبل كا اب تسرح الدفاع انك تقبر خاص بوي فقري بمتأسسارن حليوتن زلله زتحلالخن بزح شرخات زلو سمئتن بهرياتن فقري نصبوقن حوسن ناي جزاء الاسخان ناي كوالي 7 بتمامنت محلاو كوينو مبزحتو جزء مس رحلاهن تعجسن توفاينتن زحتت يومان لازم تفقري زبلتا فقري تبلسي مس بزح نغراز تحلالخو كوينو سبات بتأماننت محلاو كوينو ما بتأماننت نتتنبروك محلاو كوينو مبزحتو جزء رحلاهي حتت تعجستي حتت توفاينت كا يحتت ما فقرا علني زبل زلا سب ويك حدا سب يفكر يزبال سب وحداها كلوا تعجست كلوا توفاينت كلوا تثبيت يقبرلو ما ناي فقر قانقا خينتاي مالت الزبل ناي فقر قانقا دما حدا سب فقرو زغلصلون زمرصلون زنبرلون زحبر فلوي قانقاي نتنسخا تامنلو فقري نو تغلصلو منغدي تنبرلو منغدي تمرصلو منغدي زحبريو اتا امر ويكا لوجيك ناي جزاء نسخان ناي مصامتخان فقراوي قانقا مردان سمعتاو قربت مفتارن نو بامقوت ايو اذا سمع ما سلازي نسخا مس مصامتخا كمي غيركا فقراوي قربت تفطر سمعتاوي النبابا خا تغبر زحجز ايو مالك قانقا فقري بعين استفلالي تمرتتات بعين تمرتي بوتيزم اجي لا بنفس وكف تمرتتات ويكا امنتات انتهي بالبزعبه فقري كنا بلينا ويكا قانقا فقري مالك بعين بوتيزم اتنا موداتا قانقا فقري ميتا مالك فقراوي حياونتن باربعه زي نقنقم ممرحتا زغلص اني يبلو اتي فقراوي قانقاس بميتا مالك فقراوي حياونت زلو هي وزلو ما بعد زي نقنقو ممرحتات كا يخيد يبل تقدماي فقراوي حياونت ميتا نخالوت حقوسن فسحان ناي ممصع تمنيت يبل نخالوت حقوسن فسحان ناي ممصع تمنيت اتكالاي رحراهي كورنا يبلو نسقاين قانزا ناي كالوت نمقلال زغبر صعري ناي كالوت سبات صاين مكران ناي مقلال صعري مالك سالساي رحراهن حقوسن موديتا يبلو بزي كني بحقوسن عواتن ناي كالوت سبات محقواس يبل بزي كني ناي كالوت سبات حقوسن عواتن بو محقواس يبل رابايتي رقات بزي زخونه تثبيت وي ملسا رجوع فقري مقراب ويكا مكفال يبل بزي زخونه تثبيت كاب كالي سب تثبيت كي بها رجوع فقري مقراب ويكا مكفال يبل ازي بزعبا بوتيزم بزعبا قانقا فقري ويكا بزعبا فقري زمهر ويو بعين فلسفنا خير قانقا فقري زبل امر كما جينا كم انفتون بخمي كم ننبرن ان مهارلو مدرخيو يبلو هنا كما جينا كم انفتو كم سمتان كم انفتو بخمي كم نبرلون ان مهارلو مدرخيو يبل فلسفنا بحاجة مسرة وسب او قلولاو نخملس مالت حاجة مسامتي بحكي نافلطون واغان قانقا فقري كوردو مينتي
نتناي بحتي وشاو تمكرو كفوت النت كرئي يحتاتي بل كفوت النت كتر اوبن ناس معناتيو سبات كفوت اني حدش تمكرو كفوتات كهون النوم يبل ارسطوطل اب فقريز اللو امد بفلاي ذا فيليا تبل بجريخ معناتيو ويكا بانجليش ديب فريندشيب عميق اركنات اب صبوق بهرياتن ناي حبات ابياتن نطف حليوتن زتسرت ايو يبلو سلازي تعميق وركنات اب صبوق بهرياتن ناي حبات ابيات حبير كان ناي مأباي اهبو زتسرت ايو نفقري كم حلافة سمعت زي كونس نرؤسهم كبلو نصبوق كالسب ممناين بنتفاد نمسحو زقبر توافاينات ايو يبلو سلازي نخالوت زقبر توافاينات ويكا بنتفاد ابو مأياي ايو يبلو ቋንቋ ፍቅሪ ብናይ ስቶሲዝም ትምህርቲ መሰረት ከዓ ስቶሲዝም ዝበሃሉውን ድሕሪ ግሪካውያን ድሕሪ ፍላስፋታት ግሪካውያን ዝመፁ እዮም ዝበፅሑ በዓል ሰኔካ ዜኖ በዓል ማርኩስ አውሬሊዩስ ዝበሃሉ ብዙሓት ኣለው እንታይ ይብል ስቶሲዝም ብዛዕባ ትምህርቲ ፍቅሪ ከምዚ ይብል ፍቅሪ ዘይትቆፃፀሮን ዘይርትዓውን ስምዒት ዘይኮነስ ዘይትቆፃፀሮን ዘይርትዓውን ስምዒት ዘይኮነስ ርትዓውን ርጉእን ንተግባር ሰናይ ድልየት ዘናውሕን እዩ ይብል ርቱዕ እዩ ርጉእ እዩ ንተግባር ሰናይ ድልየት ዘለዎ ንኡ ዘናውሕ ሰናይ ነገር ዘናውሕ እዩ ይብል ቀንዲ መትከል ናይ ስቶሲዝም ድማ ክልተኣዊ ምትእስሳርን ምቁፅፃርን እዩ ይብል እዚ ማለት ቀዳማይ እንታይ ክትቆፃፀር ትኽእል ክሳብ ክንደይ ብንቕሓት ትሰምዕ ንመፃምድትኻ ንምግልጋል እንታይ ስጉምቲ ትወስድ ከምኡውን ብኸመይ ትረዳዳእ ይብል ማለት ስለዚ ተቐዳመይቲ እንታይ ኻ ክትቆፃፀር ትኽእል ከም ሰብ መጠን ክሳብ ክንደይ ከ ብንቕሓት ትሰምዕ ናይ ምስማዕ ክእለትካ ዓቕምኻ ክሳብ ክንደይ እዩ ኣብ ሓዳራዊ ህይወትካ ኣብ ኩሉ ስራሕካ ንመፃምድትኻ ንምግልጋል ከ እንታይ ዓይነት ስጉምቲ ትወስድ ከመይ ከትረዳዳእ ይብል ተቐዳመይቲ እያ እታ ካልኣይቲ ድማ ክትቆፃፀሮም ዘይትኽእል ነገራት ከ መፃምድትኻ ንፃዕርኻ ብኸመይ ትቕበሎ ይብል ነቶም ክትቆፃፀሮም ዘይትኽእል ባህርያት ነፍሲ ወከፍ ሰብ ናቱ ባህርያት ኣለዎ ክቆፃፀሮም ዘይኽእል ነዞም ባህርያት እዚኦም በዓልቲ ቤትካ ትፈልጦም ዶ ብኸመይ ከ ትርእዮም ትብል ኣብ መወዳእታ ኣብ ናይ ስቶሲዝም ትምህርቲ ምፍቃር ማለት ምሉእ ብምሉኡ ኣብ ናይ ገዛእ ርእስኻ ፃዕርን ጽቡቕ ባህርን ብምትኳር ካብ መፃምድትኻ ዝኾነ መለሳ ከይተፀበኻ ብነፃ ምፍቃር ማለት እዩ ይብል ስለዚ ካብቲ መፃምድትኻ እዚ ስለ ዝገበረለይ ወይ ከዓ እዚ ስለ ዝሃበኒ ከፍቅረየ እዚ ስለ ዘይሃበኒ ወይ ከዓ እዚ ስለ ዘይገበረለይ ከዓ ከፍቅራ ይክእልን እየ ምባል ዘይኮነስ ዝኾነ መለሳ ከይተፀበኻ ምፍቃር ማለት እዩ ይብሎ እዚ ድማ ንመፃምድትኻ ፍቅርኻ ኣብ ምርኣይን ኣብ እትገብሮ ፈተነታት ፃዕርኻ ኣወንታዊ ምላሽ ኣብ ዘይረኽበሉ እዋን ክመፅእ ዝኽእል ቂምታ የወግድ ማለት ስለዚ ንስኻ መለሳ ዘይትፅበ እንተኾንካ ግብረ መልሲ ዘይትደሊ እንተኾንካ ዝኾነ ፅቡቕ እንተመፅኡ ኣወንታዊ ወይ ከዓ ነቐፌታ እንተመፅኡ ንሱ ብዙሕ ነቲ ዕላማኻ ካብ ዕላማኻ ኣብ ምትራፍ ግደ የብሉን ይብል ንስኻ ፍቅሪ ክትሃንፅ ኢልካ ኣብ ትፅዕረሉን እትቃለሰሉን ግዜ ብወገን መፃምድትኻ ግና ኣወንታዊ ምላሽ ኣብ ዘይትረኽበሉ እዋን ከይተረፈ ንስኻ ነቲ ትኽእሎ ነቲ ክትገብሮ እትኽእል ነገር ጥራሕ ክትገብር ምኽኣል እዩ ዘስምዕ ስለዚ ኣወንታዊ ግብሪ መልሲ ፅቡቕ ስራሕ እኳ እንተዘይተባሃልካ እቲ ዕላማኻ ግና ናብቲ ዝሓሰብካዮ ወይ ከዓ ዝተበገስካሉ ዕላማ ኣብኡ ምትኳር ይብል እቲ ንፍቅሪ ዘለካ ተበግሶ ወይ ፃዕሪ ብኣወንታዊ ወይ ኣሉታዊ ግብረ መልሲ ናይቲ መፃምድትኻ ክፅሎ ከም ዘይብሉ ዝሕብር እዩ ስለዚ እዚ ፅቡቕ ስለ ዝበለኒ ስለ ዘፍቀረኒ እየ ከም ዝኸውን ዘለዎ ዘይኮነስ ብመሰረቱ እቲ ሰናይ ነገር ካባኻ ከም ወሓዚ ክውሕዝ እንከሎ ማለት እዩ ቋንቋ ፍቅሪ ብዓይኒ ክርስትያናዊ እምነት ከ እንታይ እንተኢልና ኣብ መፅሓፍ ቅዱስ እውን ፍቅሪ ከም ሓላፊ ስምዒት ዘይኮነስ ዝያዳ መስዋእቲ ዝሓትት ኮይኑ ብቅድሚ ኩነት ዘይብሉ ተግባር ዝግለጽ ምርጫ ወይ ከዓ ሕርያን እዩ ይብሎ መጽሐፍ ቅዱሳዊ ፍቅሪ ኣብ ክንዲ ናይ ገዛእ ርእስኻ ኣገልጋሊ ምዃን ንኻልኦት ንምግልጋል ንጡፍ ምዃንን
سناي كالوت مدلاين ناي كالوت دليتات قدمنا جزاء رسغا دليت مقداما ولا أبصنكور جزيه أبتزا أتخالو ناي فقر قال صنعك من بارن يزا سمعنا سلازا أبتزا أتخالو ناي فقر قال بزخوانا كونتات يمسا أبو صنعك من باريو بسنا ملكوتاوي مداي ويكا بناي تيولوجيكال مداي دما فقري ناي موداتا صبوق بهرن مسرتن حمرتن مللت بهرياو هيوت نمنبار زخل مسارح يبنى سلازي نتنا موداتا صبوق بهرن مسرتن حمرتن مللت بهرياو هيوت نمنبار زخل يبنى أب استفر على عبيت توفيتات ويلمدتات ون فقر كما حلاف سمعت رح زي كونس نصبوق هيوات كالوت قدام نذهب نطوف أبقى الكاسنع مخانن هو فاينة زحتت هيوات يبنى أب أيهوداويان فقري مس فقراوي حياونتن محرتن مسواد مهابن تزاد مفصامن بخبيز استأساسر كوينو بقبراو تكباراتن فتحاونتن نأملاخن حبرتسبن بتوفاينات مقلقال يسمعنا سلازي بأيهوداون تخونون فقراوي حياونتن محرتن اتقندي ما أكلناتو يومان أمناي مسلمنا أول انترينا مسرتاو أمر ملكوتاو فقري رحمة مالت محرتن رحين يبنى مسرتاوي أمر ملكوتاو فقري رحمة مالت محرتن رحين يو أملاح كم محاري فقر دق سبات دما بزبلت بتوفاينتن رحين يقلت يبنى سلازي زبحة فشا اتي مسرتاو زخانة أبستفل عليه እምነታትን ትምህርትታትን እንርእዮ ናይ ፍቅሪ ቋንቋ ወይ መሰረት ፍቅሪ እዩ ማለት ነው መሰረታውያን መምርሕታት ቋንቋ ፍቅሪ እንታይ እንተይልና ከዓ ሓደ ሰለስተ ዝኾኑ መሰረታውያን መምርሕታት ኣለውና ፍቅሪ ናይ ኩሉ ምንጭ እዩ ፍቅሪ ናይ ኩሉ ምንጭ እዩ መጽሐፍ ቅዱስ እንታይ ይብል ኣምላኽ ፍቅሪ ይብል ክብል እንከሎ እዚ ማለት ባህርያቱ ንባዕሉ ትርጉም ናይ ተሐቀኛን ርእሰቱ ፍትወትን ዘይብሉ ፍቅሪ ምዃኑ ዘርኢ እዩ እቲ ካልኣይ ፍቅሪ ናይ መስዋዕቲ ተግባር እዩ ይብል ፍቅሪ ናይ መስዋዕቲ ተግባር ይብል ኣምላኽ ንደቂ ሰባት ዘለዎም ፍቅሪ ብዝያዳ ብንጹር ኣብ መስዋዕቲ ወዱ ከም ዝገለጾ ዘርኢ እዩ ፍቅሪ ኣምላኽ ንፈተውቱ ጥራይ ዘይኮነስ ንጸላእቱ ከይተረፈ ንድሕነት ዝእድም መስዋዕቲ ምዃኑ ዘርአያሉ መድረኽ መስቀል እዩ ታሳልሰይቲ ፍቅሪ ሓድሽ ምዕራፍ ናይ ህይወት እዩ ይብል ፍቅሪ ሓድሽ ምዕራፍ ናይ ህይወት እዩ ይብል ቅዱስ ጳውሎስ ናብ ሰብ ቆሮንቶስ ኣብ ፀሓፋ እንታይ ይብል ፍቅሪ ኣቃል እያ ፍቅሪ ለዋህ እያ ፍቅሪ ኣይትቐንእን እያ ፍቅሪ ኣይትጀሃርን ኣይትዕበን እያ ፍቅሪ ስዳ ኣይኮነትን ንኣ ይጥዕመኒ ብዝብል ኣይትበርሃን ፍቅሪ ኣይትቁጣዕን እያ ኣይትቕየምን እያ ፍቅሪ ብሓቂ ትሕጎስ እምበር ብዓመፅ ባሃይብላን እዩ ፍቅሪ ንኩሉ ትፀውር ንኩሉ ትኣምን ኩሉ ድማ ተስፋ ትገብር ንኩሉ ድማ ትዕገስ ይብል ስለዚ ሓደ ሰብ ፍቅሪ ናይ ኩሉ ምንጭን ናይ መስዋዕቲ ተግባርን ሓድሽ ምዕራፍ ናይ ህይወትን ምዃና ክግንዘብ እንተኽኢሉ ብምትእምማን ኣብ ህይወቱ ሕጉስ ህይወት ክነብር መሰረት አንጽፉ ኣሎ ኢልና ብተኣማንነት ክንዛረብ ወይ እውን ክንምስክር ንኽእል ማለት እዩ ቋንቋ ፍቅሪ ብዓይኒ ትምህርቲ ስነ ልቦና ኸ እንታይ እንተይልና ሳይኮሎጂ ማለት እዩ ቋንቋ ፍቅሪ እንታይ እንተይልና ብዓይኒ ስነ ልቦና ትምህርቲ ቋንቋ ፍቅሪ ሰባት ነንሕዶም ፍቅሪ ዝወሃቡሉን ዝቕበሉሉን መድረኽ እዩ ይብል ነንሕዶም ሰባት ፍቅሪ ዝወሃቡሉ ፍቅሪ ዘሰማቕሩሉ بفقر زنبرولو مدرخ يبلو فقري أب جزا وي سدرا يا تجمر يبلو أزياتا عند ملختنا يسمرتنا فقري أب جزا وي أب سدرا يا تجمر قد ما حجي أب حدارنا أب سدرانا فقر انت زي لها حجي أب حدارنا أب جزانا أب هيوتنا فقر كم تولد كنجبر كدلينا سلازي تا فقرسي تاب سدرانا كتولد اللوامة حمش ቋንቋ ፍቅርን እትብል መጽሐፍ ጻሕፈ ሰብ እንታይ ይብል
أبوين أدين نحمس عمز زأكل بفقر سلزنا بريء لو ما أنا بزعبا فقر كصحف زركب زلوا خيبه سلازي تو أبون أدن حمس عمز أكل بفقر سلازنا برو لو ما أنا ناي فقر ما مركويني يركب الله خيبه مسرت حداراو فقرو ولدكم زغونو بنصور ينقر ناتنا حدارون انت خونه نانا طرح زي كونس ندقنا ناي حدارومن هيوتومن مسرت فقرومن هيوتومن كم زغونه مسوعال يلينا هدي ازياون كاليتنا تبيع اتناتنا حدار اتناتنا بفقر منبار تقمون انا نتوم ابوتاتن اديتاتن طرح زي كونس ندقنا مسرت حدارومن مسرت فقرومن مسرت هيوتومن كم زغونه تنسوا اللي قبعنا أنا بولدي زي تفقركو فقرون زي تمهاركو نيرا انت زغون لو ما بزعبا فقرك صحفن كمهرن زي كونس فقر زد لي نسب مخونكو نيرا يبل تصحفاي بزعبا غزا رسو كزارب كله دما أنا كاب ولدي سمهاركو فقرية كساب أبزا زاب صحاتني أبزا حجي وان زي زاب صحف زي جري تشامبمان سسان حمشان عمد غيرلو أب حداراوي هوتو أب فقرو بحساب له لو ما أب إنترنت شكي قبل نيره سلازي كابزم رأو سسان حمشان عمد بفقري ينبر له كساف هجي نسون بعلت بيتون بهوات له نزو كل عمتات بفرقو بعض دخلهم مسارات دما اتي كاب ولدوم زتمهروا فقريو سلازي دكنا كابزو ولدو كساب بهوات زلو مسارات زخونهم ناي حدار ناي ناتنا ناي أبون أدن ناي بيتسب فقرن صبوق هيوة المخانو فليتنا حلافنات كم زلنا هنا كنا كمهرومن كنا أبيومن كنا كدومن راح زي كونس مساي هيوتهم مسارات كم زخانا ترد عنا كخلالو مال بزعبا بعلت بيتو كزارة مكلا دما كم تبعلت بيتي ناي جيرا تفكرني كالوت أنا السون نسبوتن زفقرون تزخانا نيرن سبوت بمناطق أمعديهم كالوت أنسي أي متأمتون نيروم يبن كالا أبنتكو سغالكم حنتي تاشم الله أبزي أسمرا بير تيفي مرالاس حنتي ناي كلت ناي شامن ناي سينان حداراوي هيوت مالتي مرود أب داقماي تنسايهم تمريهم تا تودي مشكيناي ناي وديقو سنكلنا قاطي مونيرو حجي نسخة مسن كل إنه كزارب زي كل بتكست زنبب بطرح كواسة زغل تمرياتو أبقال كدان معلتهم كأفو تعجو زنبري أفو تخفيتو كزارب جميل معلت بقى قال كدان أبيه تخرسيان كلو سلازي كم أبنت كوينو يقرب الله بو أبنتي ناي بحكي حجي تاسبيتي تعدي أنا تامر عاد نسينا انتهي لا نأدي تاسي هدارن سبعين سبوتن كم سبعين تزخون لن إلى زمنه ناي بحق زر الداء سبيا إلى خا تتوصل معك لازم انتهي مالتي زي أبنت كن كون نخللو بايتا مفتار مالتي توم أبوتاتن أديتاتن بزي مسرد ما فقر أب جزاء ياتجمر إنبر كاب دقة يكونتن جزاء تماس سلازي نفقرنا أب بيتنا أب لبنا بعلنا يناكل هنسا زلنا كاب كالوس سبات أيكونن كندليا زلنا مات سبات زفر علينا يقوانقوا فقري يوم يزداربو زخونا سبد ما ناي فقري قوانقوا بسايو كفلت كسر يقبع سلازي أنا ناتا يقوانقوا فقري بعلت بيتي ناتا قوانقوا فقري سلازي اللوا نفسه كفسب نيا ناي قوانقوا يو قدام النزهب مسوعال يدلي مالتيو إذا فقري تبل قال نقل سبات مصحف تصحيفهم لا قال سبات دما دريفهم لا قال دما فيلمتات دريسهم لا قال دما ماسة إلهم لا قال ون القيسهم لا إذا كل سعر دما نتحقن يا ترجم فقر النمردة زقبر سعريو سلازي فقري ملكوتها وسلازي غانه سبات بقالاتهم قليسهم تود وصل زي كلو استفل عليه من قد تقليسا نزاحا كساف الجخا نخل زحاقف ترجم كراخ بولاون تبيدات سلامتاي بهوات تنبر سلازوانا كمون استفل عليه هيماناتات عندما أكلنا إمناتنا فقرية إلهم سبيخهم لايم
ናይ ስነ ልቦና ክእላታት እውን ሳይኮሎጂስት ዝተኾኑ ሓደ ሰብ ዘፍቅር ምርካብ ናይ ስምዒቱ ፈውሲ ከም ዝረኸበ እዩ ይብሉ ሓደ ሰብ ዘፍቅር ክረክብ እንከሎሲ ናይ ስምዒቱ ፈውሲ ከም ዝረኸበ እዩ ይብሉ ስለዚ ናይ ስምዒትና ፈውሲ ንረክብ መዓስ እንተኢልና ዘፍቅር ሰብ ምስ ረኸብና ኢና ናይ ስነ ልቦና ክእላ ሮበርት ስትሬንግስ ዝበሃል ንፍቅሪ ብሰለስተ መንገዲ ይገልጻ ኢንቲማሲ ዓሚቕ ቅርበት ፓሽን ብርቱዕ ተምሳስ and commitment ኣብ ቃልካ እሙን ምዃን እየን እናበለ ድማ ይገልጽ ማለት እዘን ሰለስተ መንገድታት ድማ ሓዳር ብፍቅሪ ከም ዝቕጽል ዝገብራ መሰረታውያን ሜላታት እየን ፍቅሪ እንተሎ ንገቦታት ክድይቦ ንባሕርታት ክሰግሮ ንበረኻታት ክትጓዓዞ ትኽእል ፍቅሪ እንተዘየለኸ ወላ ሓንቲ እኳ ክግበር ኣይክእልን እዩ ኣብታ ሳሎን ኣብታ ዝበለፀት ዓራት እውን ቀሲንካ ክትድቅስ ኣይትኽእልን እያ ስለዚ ቅዱስ ጳውሎስ እንታይ ይብል ኣብ መወዳእታ ዘድልያ ሰለስተ ነገራት እየን ንሳተን ከዓ እምነትን ተስፋን ፍቅርን እየን ካብ ኩላተን እትዓቢ ድማ ፍቅሪ እያ ይብል ስለዚ እቲ ቀንዲ ኣተኩሮና ናይዚ ትምህርትና ንፍቅሪ ምፍላጥን ብፍቅሪ ንምንባርን ዝዓለመ እዩ ስለዚ ንፍቅሪ ክንፈልጣ ድሓር ድማ ክነብራ ስለዚ ምፍላጥ ጥራሕ ብርእሱ እኹል ኣይኮነን ክነብራ ከዓ ክንክእል ኣለና ማለት ሓደ ሰብኣይ ኣነ ሰለስተ ግዜ ተመርኤ ኣብ ሰለስትኡ ቅድሚ መርዓ ዝነበረናዊ ፍቅራዊ ጉዕዞ ፅቡቅ እዩ ነይሩ ድሕሪ መርዓ ግና ኩሉ ይልወጥ ክሳብ ኣብ ፍትሕ ንበፅሕ ኣነ ነተን ዝተመርኽወን ኣንስቲ ኣብ ጉዕዞ ፍቅርና ዝረኽቦ ጌጋታት ኩሉ ይሕብረን ንሳተን ግና ንኣየን ዝሓምያ ይብል ቀፂሉ እንታይ ይብል ከምዚ ኢሉ ይሓትት እዚ ፍቅሪ ዝበሃል ድሕሪ መርዓ እንታይ ይኸውን ኣሎ እዩ እዚ ፍቅሪ ዝበሃል ድሕሪ መርዓስ እንታይ ይኸውን ኣሎ ንሰለስተ ግዜ ከም ዝተፋትሐ ዝገበረኒ ፀገም ወይ ምክንያት ክርድኦ ኣይከኣልኩን እቶም ከይተፋትሑ ዝነብሩ ኸ ብዘይ ፍቅሪ ድዮም ዝነብሩ ወይስ ብፍቅሪ ብሓቂ ሃልዩ ብፍቅሪ ይነብሩ ኣለዉ እናበለ ንሓተ ነዚ መፅሓፍ ዝፀሓፈ ሰብ ሓቲትኒ ይብል ብሓቂ ፍቅሪ ኣሎ ድዩ ወይስ ሰባት ስቕ ኢሎም እዮም ብሓንሳብ ዝነብሩ ዘለዉ ሕቶ ሎሚ ናይ ኣሽሓት ሰባት ሕቶ ኮይና ተሪፋ ኣላ ንስኹም ከ ብዛዕባ እዚ ሓዳራዊ ሂወት ፍቅሪ እንታይ ይበበልኩም ምናልባት ኣብዚ ክንደይ ይርኢ ኣለኹ 234 ሰብ ይርኢ ኣለኹ ነፍሲ ወከፍና እንተንሕተት ነርና ጉዕዞ ናይ ፍቅራዊ ሂወትና ወይ ናብራና እንታይ ኮን ይኸውን ኢልና እንተንሕተት ምናልባት ሓደ መልሲ ዘይኮነስ ነፍሲ ወከፍና 10 መልሲ ምሃብና ነርና ማለት ስለዚ እቲ ቀንዲ ናይ ፍቅርና ሱር እቲ ናይ ሳይኮሎጂካል ሜይክኣፕ ወይ ከዓ እቲ ኣቃውማ ናትና እዩ ኣብ ደቂ ሰባት ዘሎ ነገር እዩ ኣብ ሓዳር ንፍቅሪ ብሂወት ከም ዝንበር ምግባር ከዓ እቲ ኣገዳሲ ጉዳይ እዩ ስለዚ ብዛዕባ ፍቅሪ ምዝራብ ዘይኮነስ ነቲ ፍቅሪ ምንባር እዩ እቲ ቀንዲ ኣገዳሲ ስለምንታይ እዮም ንምስጢር ሓዳር ዝፈልጡን ኣብኡ ብፍቅሪ ዝነብሩ ውሑዳት ዝኾኑ ስለምንታይ እዮም ንምስጢር ፍቅሪ ዝፈልጡን ኣብኡ ዝነብሩ ከዓ ውሑዳት ዝኾኑ ብዙሓት ከዓ ፍቅሪ ብምስኣን እናተሰቃዩ ዝነብሩ በዚ መሰረት ብሓቂ ኣብ ሓዳርና ብፍቅሪ ተሓዊስና ክንነብርን ክንቀልልን እንተኾና ናይ በዓልቲ ቤተይ ወይ ናይ በዓል ቤተይ ቋንቋ ፍቅሪ ወይ ድልየት ክመሃሮን ክለማመዶን ይግባእ ማለት ስለዚ ናይቲ ምሳኻ ዝነብር ዝደልዮ ዝዛረቦ ቋንቋ ክትፈልጦ እንተዘይክእልካ ዝደልዮ ክትፈልጦ እንተዘይክእልካ በቲ ዝደልዮ መንገዲ ክትኣልዮ እንተዘይክእልካ ብፍቅሪ ክንበር ኣይክእልን እዩ ኣብ ሓዳር ነቲ ቀንዲ ፀገም ርኢና ኣብ ነንሕድና ከመይ ጌርና ንዘራረብ ብዘይ ምፍላጥና ዝመፅእ ፀገማት ምዃኑ ይርአ ስለዚ እቲ ሓዳር እቲ ቀንዲ ፀገም ካበይ ዝመፅእ እንተኢልካ ናይ ሓትሕትካ ቋንቋ ዘይምፍላጥን ኣብ ሓትሕትካ ብንጹር ክትዛረብ ኣብ ብዘይ ምኽኣልን እዩ ይብል መፅናዕትታት ምክንያቱ ኣብ ሓዳር ዝተፈላለየ ቋንቋ ፍቅርን ዕላልን ከም ዘሎ ምፍላጥ የድሊ ሰብኣይ ናይ ፍቅሪ ቋንቋ ኢሉ ዝዛረቦን ሰበይቲ ናይ ፍቅሪ ቋንቋ ኢላ ትዛረቦን ከም ናይ እንግሊዝን ቻይናን ቋንቋ ዝተፈላለየ እንተኮይኑ
أب حدار سجم يزفتر سلز هذا سبا أنا بعلت بيتي معركة دي سبقت مقانان كم زفكران بقى كم زحبنن بعلت بيتي كون كندي منا كم زنبركون نجيريا أنا بسعادة لبي كوانت نجركوا ناي فقر قانقاون أنت تزارب كوا نساقنا ترد أنا أي نبرتين يبل نساقنا يبل تمليسا أنا زبنا زي كونكوس أبت بحري تتأمت نيرا يبل أنا تزاربه كالي أنا زنبرخ أكالي كوينو ترخيبه مالتي نسخات تبلون تقبرون أي سانون يوم كتب لنا كلا أنا يرد أنا أي نبرن يبل نسخات تبلون تنبرون تقبرون كله يساني يلا تبلون أنا نصحيه أي بدل كل راي مبال بينه خلا يكونن أبنت أنا نصحيه بدل كويه بالليل أنت مبال خلا يكونن هو أي بدل كان نلبي بس أي تخاجنا أي رخب كايون زبل كاله حتى هاي مزمن هو أي بدل كان جنا نلبي بس أي تخاج كترخ بأي كان نحنا بحكي ناي فقر قانقا كنزاربن بفقر كنبرن انت خونا ناي بس عينا قانقا فقر كنمحار يقبعنا فقراو قعزو ويون اب حدار كاباي انتاي تسبي كما يزبله افقاري ويسباي كون الكتب ني الكا محتاج قبوي بفلايتهم اب حدار زي ما صحكم كاباي انتاي تسبي كما يزبله سباي كون الكتب ني الكا محتاج صبوي سلازتي تمنيت ويكاتي بهاجي نايت بس عملتها وينايت بس عملتها فلت كان خمر نمت أي خاب سبوق كتدالو سلز حق زكاة معناته يزيد بس مسرت عمش ناي قام فقر الله زي عندما نفقرنا بتكبر نبص عينا كنقولتو يحق زانا سبعين سبعين صحيت يوم يوم حد عينت قام كزارة بزخلو كمسر زغانا دما أفحدان ناي فقر قانقا كم زلو فليتنا ناي بسعينا ناي فقر قانقا كنمهارن كنت كمالول زد لينا زلو أفحدان ناي فقر قانقا مسفلتنا دما أفحدانا فقرن سلامن رقاتن يوحز سلازي هجي كابس قاسينا نترحمشه ناي فقر قانقا ببحادة كنرياننا سلازي تقدم ايتن تاي تبهال words of affirmation نتزارب كايو ويزقرب كايو حسب كم استقبلته زرئي يمالت بس ايتغا كل جزية تحجزك انت خوينا كم تفكرا كاملكت يو بس ايتغا زي تحجزك انت خوينا قنا ابتك باركا ويكا ابسرحكا زي حقوستي عملت كم تفكرا تريكا تكبارات اتان نساء تقبرو نقراتن تتكمل لهم قالاتن نحادار زحانس انت خوينا مالتين أما صاحب مثالي وهي ساعتك سناك أرجنا يحبوا سكايب وهي ساعتك سناك أرجنا يحبوا سكا سلازم بتتزارب زربا هي وات ويموت كم تزرع فريدنا نتزربها حلاف النت وسدر لينا نبهر زلنا سلازم هنا نزربوا زربا هنا لو قالسي وهي وات يزرع ويكا هي وات يتفق مالته سلازي هيوز زرق قانقا فقري ناي سحبات حيلي زلوو مصننا زفتر ايو سلازي مصننا زفتر ويكا مصننا زمص قالات كنطقم كلنا ناي بحقي ناي فقر قانقا نزارب علنا كنبل نخل ازخا بقليلو الى كنقبرو نخل نعبنات انا يفكرك انا باخي يحبني انا ناتك مخاني ادرنيا واو لو بتحب صبي اكل اخي حاجة زي أبزد لي له أنا أبقى باخذ لكم نسخة انتاي دخيمة كيبل كتساري نسخة كله تحب سنين زبلة قالت نحدار كم سنين كم زد الدلين يقبروا سلازي وتر زي اتي لبي ناي تركتا لبي ناي تاب سيتنا كم فلت إلا كنسر بغيو فقري رأي ناي فقرنا انتايو نزبل نتنسخاز دلخايو كل مركاب زي كونس تبقون سنايم بسيتخا من لاي وهي مركاب وني لازتي رأي ناي فقرها انتاي الكا انت تحتيتك وين تحتيتك
اتناتكا دليا زي كونس سناين صبقوا ناي بصيتها من لاي ون يو مانا بصيتها وي بعلت بيتكا نزربها كتقبلو كتخبرون تخوينا أقدم كان السخا كتقبلون كتخبرون علىكا عدانا فقرز عسلوك هون انت هيك قبل الله إلا معلتاوي نجز أرسنا كان حتى تيزقبعنا مان سلازم لازم مسحتنا خا كل جزء نتسناي نهتم حدار زحنس وهنقع كل محارة نغل نايمت ما قالات words of encouragement كاب بصيتها وي بعلت بيتكا زمس زتبابع قالات نرايخا كم زسن يقبرو سلازي كاب بصيتها زمس زتبابع قالات ني رايخا كم زسن يقبرو أب حدار مستعمالات نعلم بعين بعلت بيتكا كتريقا مخال مالتي بعيني بعلت بيتكا كتريقا مخال مالتي بمجمريا سب حدار كم هروا زلوم نجر أب حداري بعلت بيتي زحقوسا نجر انتاي الكام حتاتي إذا دما قبل إليه حتحد فقري حليوت مكببان امنت كم زلو زرقي يومان أب حدار حتحد مكببان متحللاين نحدار ناي فقرن مثلنا عن مدققها في المدرق يقبرو تردين له أنا مساخي الله كما يجرى كحجزكي تبلو كحجزكي تبليو زلخية قد سني نابلنا نقرارب إن كلنا حدا نايت حدا زرباك سمع يبهج سلازي اتي نحن نقبرو حدارنا دما تايخون نزي زباسم تخينو حدارنا وقيانوس فقري يخون مالك سلازي حدا نتحدا كسمع إذنون لبون أمرون زخفت تهينو حدارنا ناي فقر وقيانوس يخول معلتهو فقر نقاطحو جناه فسيمو زي ودع يخول أب حدار ناي فقرنان هياونتنا قالات متقام أب حدار ناي فقرن هياونتن قالات متقار kind words فقري رحيو نحناول أما نبابرونا حداراوي هواتنا رحياتن هياوتن تنكوني قباما فقرن جيجا ويد خامنت بسايتا كتقوز عطر اي توعلنيا فقري نحلوف جيجا مليسا اي تذكرنيا حتى اكوا كابانا قد للنت يبلين يلوك مكاسي غرسب يلن نحنا قنا اب حدانا كل جزي نتسنايز استمرتن تنقبر اين ركبن بزدما ننهنا كنبهن تنبدلن ركب نتا اب حلوف استقبره بدل ويجيجا بسايتنا كندم زاي نخلن ازخ انتايو أبصاينا حقنيان محارن فقر كم زي بلنا زمان كتيبا سلازم نزل أجرات إزي زي تقاطع الفقر سلازلاتنا بآكل نبر إنا نعتت ما أب حدار كل جزء نتحلو في جيجا مذكر زم تقص أدم أما قصب حدار كندن فقر زدم في نفقري عنو نحلو ترح العين منفذ دمان دايقون ناقود اللي يخير أب حدار جيجا كم نقبل أمينا يقريتها كل حتى تعلنا أب زمان هيواتنا كاب تحلو في هيواتنا فلوس زبالة قد هيوات قد أن بابرا كنقبل وكا كنقبل كنك على سيد اللي ماله ناي سب حدار فقري كدلدل انتو غينو سب حدار ناي حد الله يكملالوك على سيد البا أنا كاب بسايتي فقري السبا انتو غينه كتاب سيتي خكابا انتي تسبي الكام حتات اقداسي يومان اب حدا تحتنا قالات متقام humble words كل جزء حساب كنا برن كلنا ناي تحتنا قالات كنتقم ادلايو مغنياتو تحتنا نزخونه صقم تسغرو سلاز حجزانا تحتنا زلو سبس كل يفوتو سلاز تحتنا زلوا سبيتي تحتنا زلو سبايكا كل يوم النايو مالت ناي تحتنا قانقا غريقت نمنكاين حقنيا متأسسان نمعبالن مكل خالن نمفتحن عمي حيلا اللو عدسب حقزنا اللو كندمبال تحوت قانقا كم يقريتا حقزنا دم حالكا الرايحة واقع هباية سمسل قانقا متقام تسبتهم متأممان يحنس مالت
متحببات يدفع عم يقول حقنيا الأخبارات دما يا معبل تاكالايتي لتمروز جزء نحدار كام هاب إذا كان مثلا لعلي أقداسيت يعني لتمروز جزء نبعلت بيتكا نبعلت بيتكي ندقها مهاب قدام النت هاب قدامات قدام النت إيو زتمرسى جزء كبهالن كله بزي تباقى على اللبي وي أمره مس بعلت بيتكا وي أفكاريتكا مقلال يسمع تلفزيون وي موبايل أتفئكا منصف أنصفكا حساب كوفيلكا ننحدكا ناتا تمامتكا بزي تباقى على اللبن أمرون حسابا سمعتكا كتقلل مخال مالت بزي تباقى على اللبن أمرون كلتا فقرات ويساب حدار بحساب موك قبرون بحساب كبرون حبيروم كعللون انتخيلهم إذا حداروم زي سنة مسارتاوي بأتأيو أبسب حدار ويفقرات أقلبك كتمت انت جميركا بقليل كتر اليوم تخيل نقرات اللو سايكولوجي سنتايبلو أبيت مقبن تغادكا زي تفلتهم كلتا فقراتن سب حدارن تعزب مو اتهم سب حدار مقبأ بيتهم زي بلوم مقبك بقى لزماسو اتهم فقرات دنا جزيهم حسب كحلف زماسو يمسلو يبن سلازي توم سب حدار بقى مقبوم باليوم لانه كي استما قروه نتي مقبوك حلفون كلو توم فقرات دنا عينين داتمتو نتي جزيهم بيطبقوا يحلفوا يبن اتوم اب حدار زي واقع اتوم سب حدار جنا كل دينا هذه كمان اتوم زبزحنا كلنا مبال مقنال كي مسل مالتيو نبعلت بيتكا جزي زي مهاب كم صوز خلص اقام زردو سبوت دارجا يبلا انت بنا استغانا ناي مسلني ما سلازي انا سو كل جزي انت يداليا الال جزي مسان كتحلف يداليا سبوت دنا بسفر علي نغرات كنا مخانينا نركب مالت كلنا قنعون سرحن كالنا حبرتسب قدايتنا بلنا نتنا يسب حدار فقراوي هو تقول كي ترفا نرسعه دحر كل نسارو إذا نحدارنا أبصقم زئتيو سب حدار بزعبا أبزلو له جزية بزي تماقا قال لبن أمرون بفقرن كألو له مقال معرك اندي أقداسو مقانو كردو يقبع انت واحد أب معالتي وإسرات وفرق ساعات زعلو له جزية حدارهم زقمقمو له جزية وإذا أم زريو له جزية كله سبول سب حدا نن هدوم زهبو استمر سجزيه عندما أكل نا أكلاون مفساون سمعتاون حسابهم يو نا أكل قربت راح زي كونس قالت دبر سجات راح زي كونس نا يلبن مفسن سمعتن حسابن قربت كلهم علوه مغنياتو نا أكل قربت نسمعت كالعل سلازي خل بحساب بمخان وبحساب أبو جزاء بمنبار راح زي كونس هذا منفس هذا لبي زي تبقى على حساب مقلال ويكاب حسب مقال يسمع مالك هذا حدث سبوتنا نسن بحسب أبزلو اللي جزاء سرزنو برو طرح بحسب زعلو زي مسلم وحدات يكونون بحق انترينا جنا أب حدا جزاء من بال نتنا سبعين سبيتنا إعلال جزاء كتبكو أي خيرين بحدا من بال مالت بحسب مقلال ننحدك جزاء وسون جزاء مهاب مهن مبال أيكونن مالت إذا أب حدا جزء أب حدا جزاء ينبرون بر بحسب كم زي اللي هذا لبن هذا حساب هذا سمعت هذا منفصل كم زي يكونوا نصور أبنت زي تمارس عينة الآن quality conversation نن حدكا زي تمارس جزء أبن نحت حد رئيتو زراجوز زربا مزرابن أب حدا تمارس عينة الآلي كابت بزح هذا هذا سبز اللي بحسب كف إلك كتقلل مخالي سلازم نسبسي تزرع على هي من صغار كتبات تقل جزية خاي مالتي نحبار علال سب حدا حتحس سمعتكم بقول نزل لهم تمكرون نحدهم كل واوتون حساباتهم دلياتاتهم بلا أركم حازا من جدي نحدهم كي كلفو كقللون تخيلهم أبزي جزية زي نتستمر سجزية نحدارهم هيبهم ما اللو كنبل علما سبعين سبيتن أيعللون يوم زبلو زلو إذا فصيمهم أي زاربون يوم مالا زي كونس
ናይ ሓትሕት ስምዒትን ሓሳብን ድላይን ክናበቡ ኣይከኣሉን ኣለዉ ማለት እዩ ብሓንሳብ ካባና ኣብ ሓዳር ዘጋጥሙ ፀገማት ከመይ ጌርና ከም ንፈትሖም ጥራሕ ኢና ተባሂልና እምበር ሓዳር ብሓድነትን ብፍቅርን ዝንበር ሂወት ከም ዝኾነ ፀገማት እንተገጠሙ ድማ ብናይ ፍቅሪ መንገዲ ከም ዝፍትሑ ኣይንፈልጥን ኢና ሓዳር ሓደ ግዜ ተጀሚሩ ኣብ ዝተወሰነ ግዜ ዝውዳእ ፕሮጀክት ይኮነን ስለዚ ሓዳር ሓደ ግዜ ተጀሚሩ ዝውዳእ ፕሮጀክት ኣይኮነን ሓዳር ኮንትራት እውን ኣይኮነን ሓዳር ዝንበር ሂወት እዩ ከምኡውን ናይ ሓዳር ዕላል ብሓንሳብ ኮንካ ሰባት ምሕማይ ወይ ምፅላም ኣይኮነን ፍቅርካ እትገላለፀሉን መፃኢ ራእይታትካ ነንሕትካ ተካፍለሉን ሓምነትካ ትእርመሉን መድረክ ዳ እምበር ሰብ ሓዳር ክዕልሎም ከለዉ ዓይንን እናተጠማመቱ ክዕልሉ ኣለዎም ዝብል ምስቲ ናብ ማርያም ኣብ ቤት ዘካርያስ ምስ ከደት ማርያምን ኤልሳቤጥን ነንሕደን ክዕልላ ከለዋ ዮሃንስ መጥምቅን ኢየሱስ ህፃንን ከዓ ብናይ ፍቅሪ ቋንቋ ነንሕዶም ዘዕልሉ ንኡ ከም ኣብነት ክጠቅሶ ይደሊ ማለት ቴሌቭዥን ትርኢ እንተለካ ወይ ተንብብ እንተለካ ወይ ካልእ ስራሕ ትገብር እንተለካ ነቲ ዝግበር ዕላል ልብኻን ቀልብኻን ክትቦ ስለ ዘይትኽእል ሕጂ ግዜ የብለይን ካልእ ግዜ ከነዕልል ኢልካ ግዜ ምውሳንን ኣብቲ ዝገበርካዮ ግዜ ድማ ኩሉ ሓዲካ ክትዕልል ምኽኣል ይስምዕ ማለት ምክንያቱ ኣብ ሓደ ግዜ ክልተ ነገር ክንገብር ስለ ዘይንኽእል ነቲ ስምዒት ፅንበሎ ክበሃል እንከሎ ንብፃይ ወይ ንብፀይትኻ እንታይ ይስማዕ ኣሎ እንታይ ዝመስል ስምዒትን ተመክሮን ኣለዋ ምባል ማለት እዩ ዘረባ ብፀይትኻ ምስማዕ ማለት ስምዒት ምንባብ እዩ ዘስምዕ ኣካል ናይ ብፀይትኻ እንታይ ዓይነት ቋንቋ ይዛረብ ኣሎ ሓዘቦ ኣቕልበሉ ኣንብቦ ኢና ንብል ዘለና ከመይ ጌርና ከም ትዛረብ ተምሃር ኣፍቃሪትካ ወይ በዓልቲ ቤትካ ክትዛረብ ከለኻ ኣይትኽለፋ እዩ ዝበሃል ዘሎ ማለት እዩ ክልተ ዓይነት ፐርሰናሊቲ ኣሎ ኣብዚ ናይ ቋንቋ ፍቅሪ ማለት እዩ ንሱ ኸ ዝሞተ ባሕሪ ስብእና ማለት እዩ ደት ፐርሰናሊቲ ደሲ ፐርሰናሊቲ ማለት ዝሞተ ባሕሪ ናብ ዝኸደ የብሉን ይቕበል እምበር ኣይህብን እዩ ከምዚ ዓይነት ፐርሰናሊቲ ወይ ስብእና ዘለዎም ሰባት ኣብ መዓልቲ ብዙሕ ተመክሮ ናይ ስምዒት ሓሳብ ይሰምዑ ይርእዩ ግን ካብዚ ኩሉ ተመክሮት ምስ ሰባት ተመክሮኦም ኣየካፍሉን ኣየዕልሉን እዮም ከምዚ ዝበለ ፐርሰናሊቲ ድማ ዝሞተ ባህሪ ወይ መንነት ይበሃል ኣብ ሓዳር እውን ከምኡ ዝሞተ ባህሪ ክህሉ ስለ ዝኽእል ኩሉ ግዜ ሂወት ሓዳር ከመይ ይመስል ኣሎ ኢልና ክንፍትሽ እቲ ፍቅርና ከእንብብ እቲ ቋንቋ ፍቅርና ክዓቢ እንተኮይኑ ነዚ ነገር እዚ ክንፍትሽ ክንክል ኣለና ማለት እታ ካልአይቲ ድማ ዓጀውጀው ዝብል ስብእና ወይ ከዓ ባብሊንግ ብሮክ ፐርሰናሊቲ ማለት እዩ እዚ ማለት እቲ ዘረባ ብኣፉ ወፂኡ ብቐጥታ ኣብ ልቢ ከይወረደ ኣብ ኣእምሮ እውን ከይደየበ በቲ ሓደ እዝኒ ይወፅእ ማለት እዩ እቲ ዘረባ ኣብ ልብና ኣብ ኣእምሮና ሓንቲ ደቂቕ እውን ኣይፀንሕን ማለት እዩ ንሰምዖን ዝርእዮን ኣብኡ ከሎ የውርዮ ኣብ ገዛ ሰብ እንተዘየለ ድማ እንታይ ይገብር ቴሌፎን ደው ኢሉ ንኻልእ ምስ ካልእ ሰብ የውሪ ማለት እዩ ስለዚ ነቲ ንበዓልቲ ቤቱ ዝኸውን ግዜ የብሉን ማለት እዩ በዚ መሰረት እንተወሓደ ኣብ ሓዳር ኣብ መዓልቲ ሰለስተ ብዛዕባ እቲ መዓልታዊ ዝረኣኻዮ ዝሰማዕካዮ ዝተመኮርካዮ ንበዓልቲ ቤትካ ክተካፍላ ከለኻ ማለት እዩ እታ ሳልሰይቲ ህያብ ምሃብ ወይ ከዓ ምቕባል ንበዓልቲ ቤትካ ህያብ ምሃብ ማለት ብዛዕባ ብፃይካ ከም ትግደስ ዘርኢ እዩ ህያብ ምሃብ ብርእሱ ናይ ፍቅሪ ምልክት እዩ እቲ ዝወሃብ ህያብ ክቡር ይኹን ሕሱር ዘይኮነስ እቲ ቀንዲ ሕቶ ሓሲብካ ተመኒኻ እዝኒ ንብፃየይ ወይ ንበዓልቲ ቤተይ ይሐጉሳ ኢልካ ዝወሃብ ስለ ዝኾነ ፍቅራዊ መግለፂ እዩ ህያብ ምሃብ ነቲ ኣብ ሓሳብ ዝነበረ ፍቅሪ ኣብ ባይታ ኣውሪድካ ዝጭበጥ ቋንቋ ፍቅርካ ክትገልፀሉ ዕድል ምርካብ ማለት እዩ ስለዚ ብጭበጥ ቋንቋ ክትገልፀሉ እትኽእል ዕድል ምርካብ ማለት እዩ ካልእ ንዝኾነ ኣጋጣሚ ተጠቂሞም ንወለዶም ህያብ ይህቡ ብመሰረቱ እውን ህያብ ምሃብ ኣብ ልዕሊ እቲ ሰብ ዘለካ ፍቅርን ኣብኡ ተገዳስነት ከም ዘለካ ዘርኢ እዩ ህያብ ምሃብ ሓደ ካብቶም ዝረኣዩ ምልክታት ፍቅሪ እዩ ስለዚ ኣብ ሓዳር እውን ካትም ናይ ፍቅርና ህያብ ምዃኑ ከዓ ኢና ንርኢ ማለት ሓደ ሰብኣይ ከምዚ ኢሉ
هذا معلتي بس بعلت بيتي قال مستزرارمنا نتنا مرعنا كاتم أبقد ما يدربيات طيب نت كاتم كابتز ودقلو كيل الكود ما كنت معلت جيري عدارنا أبتقى ودي أكم زلنا دما شو تجنزي بيبل أنت بحسب زي أسرنا ناي فقر مع أسر ملك الزغانة كاتم ناتي أب إيدي ناي بعلت بيتي دما أب مدي تدربيو مسرحه أو إلى بخيه سلام انت والكود ما عدارة يفحيلو بمرأيو أو عدار إتنا يفقر ملك تدربيو مسرحه عدارنا أب معرخ ديس أقام ودي أكم زلنا كجنزابك إليبل سبعين سبعتنا نهدوم كم زفاقرون زت حلاليون زفلقون من قدي هي بمهابن بمقبل على سلسخانة هي بكن بها كل وهاب سناي نجريو أو هذا تجمع فيسبوك زرع هو تا سبعتسي جيفت جزيئة نسبعي معزوت سبيومو نتي سبعي بس ماذا إن كان زين تبلا نتن جيفت أجي وزعت بلو تعب جزاء أجي كاب جزاء وسوي معزو تعزولو بس كحكوه معزو خفيتا نتجيفت نساء تقبلو شو حقوي فاخعة تسع ما مالت داي مالت يزي نتسبايسي هي مهاب كتل لما مدو تقبرق عالس مالت سلازن هنا أول هي مهاب معرخ ندي نحدث ناي فقر مجلس مخانو تنردا كم زلنا زرديو بمجمع سبعين سبعين كاب أملاح هي بحد حد يوم سلازم بمجمع سبعين ناي حد حد هي بنا كاب أملاح عاد هذا جزء هي مهاب كابتي يفكرك يزبل قال للعلي بعلي زارة بعلت بيتك هي مهاب مالت بأكال منفس سمعت مسأة كم زلخة زري هي أو ملكتي أبجزء سجم مس أيتخا بأكال مهلا وتسمر سجزي هذا جزء سباي كم هذا جزء هذا سباي كم زيلو يزلتو أدي مسموتات يبل هلا في بعلت بيتي قبر أبيل كتغيل كسرح كتملسي كم أنت زي قبر كدما كاب سرح كسبوقي خبال عايبل بعلت بيتي دما حماتي ميتان كلاس أنا كم إلي قبر أبيل كم قاشا وي كم قوانا زملس مسبلت دما تحلافي كم أنت زي قبركي نتوسيت تفلتي يا أخي تسبوقي يبلع حجي حتى نجزاء سراكن حتى نسخة وينسخي كم أنت نبهال انتهي ما قبركم ويكا انتهي ما قبرنا بفلا إذا ما سبوت بقى سراحزي أبساعدك أنت تيتمان إسكاس كسبوك بخال تتبهال انتهي ما قبرنا اسكان حساب له سلازة سب حدار سبعي نبعلت بيتو سبعي تبقى نبعلت بيتا معاسل أبين بوتان أبقونا حتحت كلوكم زلو مفلات أقداسيو الزدما مسنا حدار مسنا حدار عندما أكلوا يوم سلازم معاسينا أبغني بعل بيتي كون علني أبغني بعلت بيتي كون علني نبهال لما رابعي أب حدار زقبر أقلقلو جيمز بحال لايسنا مخرك إلى بعل مويا مالتيو نحاد سباي تغا تفكر كادو إلو حتى تو أجي نفسه وكفنا أنستخم يفكر أخم دو تن توم دك السياخة سبوت كن كي يفكر أخم دو إلى أنت حتيتس كندي كابانا و تفكرني ويفكرني ببالنا اتسابعي دما بعلت بيتي كامتن لعليها تفكرني بيتي صبوق جيرا أزريا نقرات أبوبو توقات حزا مقبي بقوانا الداليا كداونتي حسيبان الساريران ندكي أبقى زي كل جيرات تسألحني بس دما كم تفكرني أفلد بكل وقن زو ودا دراسة بيالين إلي دما يملسون ليبن بس دما فقرات ترياني إلي يملسون سلازي نسخان كان نحدكم تفاقروا دو زبلك أجي تحطون أبانا ما سمع كم تفكروا خي بخمي تفلتو كم تفكر كاسة بيتها ويون كم تفكر كاسة بايك بخمي تفلتو ملكت فقرهم كان تايو لأن حدكم انتاي مسقبركم يقوم كم تفاقروا تفلتو سلازي نفس وكفنا انتاي مسقبرناينا يسوس كريستوس عندك مزامرتو اقروم حسبهم فقرون جلس اللهم يبن
نحن أخي بمنتهينا فقرنا نجلس قدوس باولوس ون أنت يبل بفقرنا نهتكم أخبروا يبل كما جينا إن نحن بفقرنا كنا إيه إن خيل أو حتى انتهينا نسبة إلا نجزاء رسنا كان حتى تجيبها نما ماريكوسن في ميرن زبالو 77 نيرون جيم زبال بعد المويه ثلاثة ويا أربعة حدا نتحدا كم زفقه ملكتات تبلو صحافه إلوام يبان نفسه وكفهم دما نتزل اليوم صحيفهم أركبوا ماريكوس نمير نزل زمسل نقرات انت جيراس كم تفكرني مرقاقص يبالي نتنسوز دولي دما بزرزر قربا يبال تزرزر انتايو ماريكوس دو أقربا معناته السبعي دو أقربا يجي بدك سينا بصلبو انت تنسيفو كاف سرح مساء تاخد دقنا تحاطيبهم تسريهم تسريحهمني أسان أبوب بوتون تتغميتو عب سرح كأتون كله بوحدو أبو كاب فرق ساعات كساعة 54 دقيقة ما يبقى تقرب الله انت اللي راس بعلت بيتي كم تفكرني مفرد كونيري يبل تسبعي مال تبع المويه ويكا كاونسلر دقيمو لازم تقبلات كم تفكرك هذه خاطب إسرائيل حتتو تسبعي دما هو إلو مالسه إذا زر بوح تدالي وتسألهني قبل إلى عزلني الرأي كلوت محجزني بالوثيقو ميرد ما نميرد ما سبع كز دولي سمع كدو بلا نساخة وبلد تتقبريو تخيل دو بلا نساخة وبلد دهريو نافتنا ميري طلب كحلفو مال ميري كاب سبع كي انتهي ختدالي مستبالت نزيز مسل زرزر قريبا ناي كي تصبي سمون نماكينا انت زلصري انا ابغزا يسرهن تلوخو قالو انت شنو بانبر كقيرو لومن كحاسبومن انت زخل ابسمون حدا غزي اب مصراي غزا انت زحجزني ابغزانا زلو سعري ماي مساي انت ديو مقمقام تديو كله كغبر انت خالص بزي كم زفرني مفرق كنيري يا بلد نسخة خي كاب سبيتها انتاي تصبي نحاتت فقر ملكتاتكم انتاي ስለዚህ ሁሉ ጊዜ ነቲ ትምህርቲ ስጋ ክነልብሶ ኣብ ርእስና ክመልሶ ይዘለና ከም ትምህርቲ ፅቡቅ ኢልካ ምሕላፍ ወልሓንቲ ከርብሓና ስለ ዘይክል በዚ መሰረት ዝኾነ ሰብኣይን ሰበይትን ካብ ሓትሕቲ ዝፅበይዎ ነገራት ብንፁር ነንሕዶም ዝብሉ እንተኮይኖም ቋንቋ ፍቅሮም ከዓ ብፅቡቅ ይጥቀሙ ኣለው ነቲ ፀገማት ክፈትሑ ከዓ ማዕፆ ከፊቶም ኣለው ወይ ከዓ ቀዳማይ ስጉምቲ ወሲዶም ኣለው ማለት እዩ ካልእ ናይ ሓትሕቲ ፍቅሪ ዘርኢ ናይ ሓትሕቲ ኣእዳው ተታሒዝካ እናዓላልካ ዎ ክትገብር ምኽኣል ነንሕድካ ሓቆፍካ ምኽኣል ነዝን ካልእ ዝመስል ተግባራት ናይ ፍቅሪ መግለፂ ወይ ምልክት ክኾኑ ይኽእሉ እዮም እሞ ብግቡእ ክንጥቀመሎም እዩ ማለት እዩ ካብቶም ናይ ፍቅሪ ቋንቋ እታ ናይ መወዳእታ ኣብ ሓዳር ዝግበር ኣካላዊ ምትንኻፍ ፊዚካል ታች እያ ናይ ኣካል ምትንኻፍ ወይ ከዓ ፊዚካል ታች ሰሞያ ንስምዒት ዘንብብ ናይ ፍቅሪ ዕላል ይብልዎ ስለዚ ንስምዒትና ዘንብብ እቲ ኣካል ክትሕዝን ከለኻሲ ንስምዒት ናይቲ ካልእ ሰብ ዘንብብ ናይ ፍቅሪ ዕላል ይብልዎ እዚ ዓብ መፅናዕቲ ዝተገብረሉ እዩ ኣብ ሓደ ዓብ ኮንፈረንስ እቲ ትምህርቲ ዝህብ ዝነበረስ ኩልኩም ተንሱ ኢልዎም ከምኡ ክንገብር ሕጂ ብኣካል ብሓንሳብ የለና ኩልና ስለዚ ነፍሲ ወከፍ ሰብ ምስኡ ዘሎ ተሓቋቆፉ እሞ ን30 ሰከንድ ተሓቋቂፍኩም ፀንሑ ኢልዎም ሽዑ ተሓቋቂፎም ን30 ሰከንድ ፀኒሖም ድሕሪኡ በሉ ሕራይ ሕጂ ኮፍ በሉ ምስ በሎም እንታይ ተሰሚዐኩም ምስ በሎም ንክንደይ ዓመታት እዩ ኣነ ከምዚ ገይሩ ዝሓቁፈኒ ሰብ ኣይነበረንን ስለዚ ፈፂምካ ፍቅሪ ዝስማዓኒ ፍቅሪ እውን ኣይነበረንን ኢሎም ተመክሮኦም ኣካፊሎም ክብሉ ሰምዐ ኣለኹ ሓደ ግዜ ስለዚ እቲ ኣካል ምትንካፍሲ ማዕረ ክንደይ ንሰብ ምስኡ ከም ዘለካ ዘርኢ እዩ ናይ ኣካል ምትንካፍ ኣብ ሓዳር ብርቱዕ ናይ ፍቅሪ ዕላል እዩ ይብልዎ ባእዳውካ ነንሕድካ ምሓዝ ነንሕድካ ምስዓም ምሕቋፍ ኣብ ግዚኡ ግቡእን ግብረ ስጋ ምግባር ኣብ ሓዳር መግለፂ ፍቅሪ እዩ ይብሉ ሓደ ሰብ ሓዳር ኣካላዊ ምትንኻፍ እቲ ናይ ሓቀኛ ፍቅሪ ምልክት ተርእየሉ ክኸውን ይኽእል ይብሉ
نسخاقنا حتحت أداو زي تحس زي تسعام زي تتحقق انت خونكا لأن هكا فقرك تقول تسألو من الكتاب ده انتاي كان انتاي له بفقرك تقول تسألو مالك بس مسرت حدار انتاي يدلي السؤال هنا نبرزل لنا نيسنا أمرك إلاتات ويكا سيكولوجيس قالوا إنها تحاقفون إنها تسعمون زعبيون كي تحاقفون كي تسعمون زعبيون بزح في اللي يزلوهم يبنوا እቶም እናተሓቑፉን እናተሳምዑን ዝዓበዩ ናይ ስምዒትን ኣእምሮን ምሉእ ጥዕና ክህልዎም እንከለዉ እቶም ከይተሓቑፉን ከይተሳዕሙን ዝዓብዩ ግና ኣብ ስምዒቶም ምዝንባል ኣብ ገዛእ ርእስኻ ዘይምእማን ዝኣመሰሉ ጉንድነት የርእዩ ስለዚ ብፀይተይ ካባይ እንታይ ትደሊ ኢልካ ምሕታት ምሕሳብን ኣገዳሲ እዩ ናይ ኣካል መሓዝ ንሓዳር የደልድሎ ወይ እውን ፋሕ የብሎ ማለት ትሕዝ እንተኾንካ የደልድሎ ዘይትሕዝ እንተኾንካ ፋሕ የብሎ ናይ ኣካል ዘይምትሓዝ ከዓ ወይ ከዓ ፍቕሪ ወይ ፅልኢ የልዕል ማለት ፍቕሪ ሓዳር ኣብ ኣካላዊ ምትንኻፍ እዩ መሰረቱ ይብሉ ሰብ ሞያ ንኣካላይ መሓዝ ንኣይ መሓዝ እዩ ንኣካላይ ዘይመሓዝ ድማ ንኣይ ካባይ ምርሓቕ ንስምዕተይ ዘይምንባብ እዩ ዝብል መልእኽቲ ኣለዎ ማለት ንበዓልቲ ቤትካ ምሕቋፍ ናይ ፍቅሪ ምልክት እዩ ንኣብነት ቆልዓ እንተበኸየ እንታይ ትገብሮ ተሓቕፎ ምስ ሓቆፍካዮ ኸ እንታይ ይኸውን ይእበድ ንበዓልቲ ቤትካ እውን ምሕቋፍ ክትሓቕፋን ከለኻ ፍቅርኻ ተንብባላ ትርድኣ ኣለኻ ትርክታ ልባ እውን ትሰምዖ ኣለኻ ማለት እዩ ኣብ ግዜ ፀገም ብፍላይ ድማ ኣብ ግዜ ሓዘን ነንሕዳ ንተሓቋቋፍ ስለምንታይ ንሕና ምሳኺ ኣለና ንሕና ምሳኻ ኣለና ተስፋይ ትቁረፅ ምሳኻ ኢና ዝብል መልእኽቲ እዩ ዘለዎ ስለዚ ናይ ኣካል ምትንቋፍ ሓያል ናይ ፍቅሪ ምልክት እዩ ኣብ ግዜ ፀገም ልዕሊ ኩሉ ሰብ ኣብ ጎንኻ ምሳኻ ክኾነልካ ትደሊ ሓቂፉ ፍቅሩ ከርእየካ ትምነ እዚ እንታይ ማለት እዩ እንተኢልና ንሕና ነቲ ኩነታት ክንልውጦ እኳ እንተዘይከኣልና ናይ ፍቅርና ምልክት እንሆ ንሕና ምሳኻ ኣለና እዩ እቲ መልእኽቱ ማለት ስለዚ ፍቅሪ እንተሎ እቲ ፀገም ተስፋ ይቆርዝ ነቲ ፀገም ክሰግሮኻ ሓይሊ ንረክብ ማለት እንታይ ንብል ኣለና ፍቅሪ እንተሎ እቲ ፀገም ተስፋ ይቆርዝ ነቲ ፀገም ክሰግሮኻ ሓይሊ ንረክብ ነንሕድካ ተስፋ ምሃብ ኣብ ግዜ ፀገም ኣብ ጎኒ ሓትሕድ ምቋም ኣብ ሓዳር ካብቲ ቀንዲ ኣገደስቲ ባእታታት እዮም ሰብኣይ ይኹን ሰበይቲ ካብ ሓዳሮም ዝዓቢ ውራይ ከምዘይብሎም ክፈልጡ ይግባእ ስለዚ ካብ ሓዳርና ዝዓቢ ካልእ ውራይ የብላን ወለድኻ ኣሕዋትካ ቤተሰብካ ኣዕሩኽትኻ ስራሕካ ኩሉ ሓዳርከ ድሕሪ ሓዳርካ እዮም ሓዳርካ ኣካልካ እዩ ካብ ኣካልካ ዝቐርበካ ወላዲ ኣሕዋት ቤተሰብ ኣዕሩኽካ የለን ናይ ኩሉ ፀገማት ከዓ ነዚ ነገራት እዚ ፍልልያቶምን ቅርበቶምን ዘይምፍላጥ እዩ ማለት በዚ መሰረት ሓዳራይ ካባይ እንታይ ይደሊ እንታይ ይፅበ እናበልና መዓልታዊ ንገዛእ ርእስና ምሕታት ናይ ኩሉ ግዜ ሕቶና ክኸውን ይግባእ ማለት እዩ ናይ መወዳእታ ኣርእስትና ንኣተዓባብያ ቆልዑ ዘድልዩ መሰረታውያን ሜላታት ትብል እያ ቆልዑ ርእሰ ምትእምማን ከም ዘማዓብል ምግባር ክገብሮ ይኽእል እየ ዝብል ሓሳብ ከም ዘዕብል ምግባር ኣብ ዝጋገይሉ እዋን ድማ ከይደሃልካ ምእራም ኣገዳሲ ሜላ ዕብየት እዩ ከምኡውን ርሕራሄ ከም ዘማዕብሉ ምግባር ርሕራሄ ክምህሮም እንተኾንና ንሕና ከዓ ኣብ ልዕሊኦም ርሕራሄ ክነርኢ ኣለና ከምኡውን ካልኦት ዝተፈላለየ ስምዒታት ከም ዘለዎም ምምሃሮም ከም ሓጎስ ሓዘን ዝኣመሰለ ስምዒታት እውን መናብርትና ክፋል ህይወትና ምዃኖም ክነሪኦም እውን ክነረድኦም ኣለና ማለት ቆልዑ ንገዛእ ርእሶም ብኸመይ ይቆፃፀሩ ምምሃሮም እውን ይፅናሓለይ ዘይበሃሉ እዮ ወላዲ እዩ ከረዳድአካ ዝኽእል ቋንቋ ምዝራብ ወይ ምልምማድ ቆልዑ ክሓርቆም ከለዉ ካብ 1 ክሳብ 5 ቆፂሮም ከም ዝቆፅሩ ምግባር እዚ ነቲ ናቶም ሕርጣን ወይ ነድሪ ከህዝሎ ስለ ዝኽእል እንተሓረቁ ቅድሚ ምዝራቦም ወይ መልሲ ምሃቦም ክሓዝቡ ከም ዘለዎም ምልምማድ ሰብ ንኦም ክብሎም ዘይደልዩ ንካልእ ሰብ ክብልዎ ከም ዘይብሎም ምንጋር እዚ ኣገዳሲ ሜላታት እዩ ማለት ቀረና ከም ዘማዕብሉ ምግባር
قرأنا نتوم كاب سنة مقبار وسائل زخون نقرات أمسوا عالن مو قادن يحجزهم نزل يحجزهم دما دكنا قرأنا كريم كلو نمقصهم التي بتدقى قام قرأنا كقبرو دما تايقو يحجزهم معناته لا لا تصبوا مسقبرو أجوهم تصبوا مسبلايو أسأل إنه كقبر تاي قبر حيلي هو معناته كالي كان هنا نتقنو تكبار كم ندقفون نريوم معلنا معناته كمون نقلنا زمع بلوغ آلات حكي امنات تحاولنات أخبرات زمالو قراربا وزته كزو ترول زخلو مداي مفتار أقداسيو قرأنا زي مدو زوتار صعبين كم زلوا ممهاروم يدلي أبنات مرمرا مقدح مقطعتي كم زلوا سرقي قبل كم دخانه حسود قبل كم دخانه إزي نزي قبروها كبر كم زي بلوم نزنا قرأت إزي تنام لما مدوم سبوعيو تقدس النت ويحسوا النت كم زمع هنتو النت كم زمع بلو مبارك كلمة لا يمر إذا بنات النت دليتهم لا يمجلس بهلا كم زمع بلي قبرهم حتى كحتونا أنكلو كاب عمقهم اللي على حتى أي تحتى مبارك كانوا مرسي كونن سلازنا قرأت سلامتاي كم يقولوا محبارهم نتحتى أمامكم اللي سو أنت زي اللي دماء أي فلت المبالغون كانوا مرسي سلازنا ترى زي تفلتنا قال زي عم خايت حتى كان مبال إذا أنا قال زياسي أي فلتاني مبال جيجا يكونن تكاد كم زحدروا مبال تكوهات قالوا كل جزء بقليل تساوي قرصونيو أبزوان زي أبقالوا تقنص أقام زخون زلو تكاد زي محداري قالوا بمسح جزء بقليل تركفتيو نعم النت أبحد عينات تمرتين تودعوا نتك على عينات وانت يقبروها يسألوها بقليلو سلازي كابزن متحان كا تتقى قامك دومن كنحق من يقبع إذا كانت تسبق قدنهم نملاي نمرأي يحق زوم لا يقولوا رئيسة تعمل الزعبي لحدا كبز بلا نجار بعلوم كقبروان كلوي نتكبيز مثل نجار كفتلوا متببع أبعبيتهم أو أنتاوي ترى اللوا تسفى كم زهلوا مقبال سوات قالوا مسقماتو نزقات أمام مسقمات جزياويا فتح جزياو فتح جزياول كفتح زخيل مسقم جيروم يوم زريوه الزخاء هو تات كخوني حق زومي أب قدم ولود نبلغ علات أب أمرون لبن تقالا نحتنت كسل زقواعز سلازي أب قدم قالوا كنبلوم زي نخل زي دليو نقرات كهبهم كنا وقد ويكا كنا حقالنا مالك كل جزء النقرات بأونتا كم زريوه مقبار يدلي أما وداتان هنا دقنا أبنتومينا ناي مجمري على مومنا نانا كمسلي يوم قاصد اليو سلازي دقنا نانا كمسلون تخينهم نحنا انتاي كمسل يقبعنا زبلكا نفس وكف ولادي كم اللي سوزنوه يو مدام دامتا أنا يوم تمرتنا نحكانيا ترجم فقرن أبحثنا كنت كمان لهم زلنا قام فقرن بعين امنتاتن فلسفناتاتن سنة لبونا شنقاتو كريو أمسينا كل دما أتمسر تاو ترجم فقري بحدا دمسي دماس لازم تترجموا كلهم امنتاتهم فلسفناتات بحدا يتمسوا فقري كنت نجزاء رساي نمسايا كقدم نقبتاينا كنقدم كم زلنا أما علتاوي هواتنا حدانا بسلامن ركاتن كنبر انت دلينا دما فقرنا رحراهين تقسن توفاينتن كم زحاتت كل أملتاتن فلسفناتاتن نعيسل بورات مرتاتن كسمرالو تحزينا حجيناتو كل أملتاتن فلسفناتن بحادة زمرالون زدالي أبزعبا زستمرعو زلوا فقرن أنقا فقرن بخيمي أما علتاوي هواتنا من نبابرونا سجاء البيسنا بوكم مرحن كنبرن نخل زبر حتى كنعال كا نقول يبا لازم كل جبلنا يوسي أما على توهي ودنا كما جينا سجاء البيسنا بوكم نبر نخل كنبل ما فلتات مهلاو صبونا جريو بتزفلت كايو فلتات كنبر مخال جنا بزبلة سناي نجريو ما سلازم لومي أنا كم حوهم متن تا أنكو كلابوكم زداليا نتفلتاتنا كاب أمرو ناب لبك نوردو نتفلتاتنا كاب أمرو ناب لبك نوردو
بقو كنبر بقو كمرع بقو هيواتنا كنا مأذن بقو ننحنا كنا فاقر بقو ننحنا كنا محار يو فقرن سلام سمرتن زبالو هيوات نمبر ديجري كونا زادلي ملأت سب ملؤ سب مخان بملء السب مخان يزادلي سلازي اتي بفقرك النبر زي ماستر زي قبركو دكتور زي قبركو بي زي قبركو زي كوناس سب كتكون مخال يزادلي ما مغنيات السب بمسارته كفترن كله بأمثال قدس السلاسة بملكة قدس السلاسة يتفطروا سلازي بتي إن دليو بتي إن بقوا كنا بركة نتألامان تلقون ناي فقرك النبر ويكانوا كمسل ويكان تلفلتنا يو عافي واتنا كنا برو كنك على سجبانا سنينكم سماعكم بنبي مسجن مسترفوا مدبات كا سناي مشيت منه ዋው ይቀኒየልና መምህር ዮናስ ካብ ልቢ ናይ መስግን ስከን ይቀኒየልና ንበሉ ኣሕዋት ክትፅሕፍሉ ትኽእሉ ኢኹም ኣብ ታሕቲ ፍሉይ ዝኾነ ኣርእስቲ ሒዝልና መፅኡ ናይ ፍቕሪ ቋንቋ ዝብል ፍቕሪ ገዳሲ እዩ ርኢና ኣለና ማለት ብዘይ ፍቅሪ ምንባር ኣብዚ ዓለም ካብ ዝኾነ ማለት ካብ ኩሉ ብጣዕሚ ክሳራ እዩ ስለዚ ይቀኒየልና እዋናዊ ዝኾነ ገዳሲ ዝኾነ ብዓብዪ ኸ ካብ ከሰላ ይምህረና ዘሎ ቶም ደንጊኹም ዝመፃኹም ጥቃ ኤርትራ ማለት እዩ ሜቢ ኔክስት ፍሮም ተሰነይ ክህልዎ ናይ ስፒከርስ ባጌርና ማለት ሶ ታንክ ዩ ኣብኡ ኮንካ ኣብ ከሰላ ኮንካ ነዚ መልእኽቲ ብግቡእ ብዘይ ገለ ፀገም ምምሕላልፉ ባዕሉ ኻ ተኣምራት ይቀኒየልና መምህር ዮናስ ካብ ልቢ የመስግን ናይ ሕቶን መልስን ክህልወና እዩ ምናልባት ኢድና ክነልዕል ንኽእል ኢና ዕድል ክበኩም እየ ንመጀመርታ ግዜ ዝመፃኹም እንተሊኹም ግን እንኳዕ ድሓን መፃኹም ማይስተ መምህር ዮናስ ክሳብ ኢዶም ዘልዕሉ እንኳዕ ድሓን መፃኹም ዝተፈላለዩ መደባት እዩ ዘለና ኣብዚ ክቡር ሓሳብ ዓርቢ ዓርቢ ንዓመት ዝኸይድ መደባት ኣለና ዝመፅ ዘሎ ሰሙን ግን ተድሕሪያ ዘላ ግን ኣይክህልወናን እዩ ዓርቢ ንክልተ ሰሙን ናይ ዕረፍቲ ግዜ ክንወስድ ኢና ስለዚ በዛ ኣጋጣሚ ክሕብረኩም ደሊ ምናልባት ኢትኩም ክትልዕሉ ትኽእሉ ኢኹም ሕቶ እንተልይኩም በዚ ናይ ሎም ዝነበረ ኣርእስቲ ማለት እዩ ስለዚ እታ ገሊና እታ ብእንግሊሽ ኣንቢብናያ ትብሉ ኣለኹም ፅቡቕ የስ ፅቡቕ እዩ ርእስቲ ዓብ ርእስቲ እዩ ሰፊሕ ርእስቲ እዩ ፍቅርካ ምስ ኩሉ ማለት እዩ ምስ ኩሉ ብፍቅሪ ክንነብር ተመራፂ እዩ ብሰላም ማለት እዩ ይቀኒየልና መምህር ዮናስ ኦኬ ኢትኩም ክሳብ ተልዕሉ ምናልባት ክገልፃ ፀኒሐ ብስእሊ ገይረ ንኽኣዳልየልኩም ኣለኹ ንሪኣ ንኽእል ኢና ማለት እዩ ክሳብ ማይ ትሰትዩ እንደነ ኢትኩም ኣልዕሉ እሞ ረለ ድዩ ጃምባሓ ወይ ምዝምዮኒ ክምርና ፀኒሕ ያ يرى له ودشي ሓራይ ተቐዳመይቲ እንታይ ክምህረና ምስ ምናልባት እታ መፅሓፍ እውን ተደይም ብብንያ እንተልና ብትግርኛ ላ ድያ ርሁብ ድሓር ክነግረና ክእል ናይ ፍቅሪ ቋንቋ ትብል መፅሓፍ ፋይቭ ላቭ ላንጉጅ ዝብል ተቐዳመይቲ الله ፅቡቕ ስለዚ ንዓ እውን ክንረኽባ ደስ ዝብለኒ ተቐዳመይቲ እንታይ እታ ናይ ቋንቋ ናይ ኣገልግሎት እያ ገለገለ ሰብ በቃ ክተገልግሎ ከለካ ምልክት እሱ ይድለሊ ማለት እዩ ስለዚ ንኣብነት ብቡን ጌርና ንሪኣ ኣለና እዚ ወዲ እንታይ ዝብላ ዘሎ በዓልቲ ቤቱ ቡን ሲ ሰሪሐልኪ ቡን ኣዳልየልኪ ኣገልግለ ክለኹ ይብላ ኣሎ እዚኣ ቡን ንዓኺ ኣዳልያ ብላ ኣሎ ማለት ስለዚ እታ ሰበይቲ ክትከውን ንኽእል እያ ዋላ እቲ ሰብኣይ ገሊኦም እንታይ ይደልዩ ካብታ በታ ናይ መፅሓፍ ኢና ንኸይድ ዘለና ናይ ኣገልግሎት ማለት ኣክት ኦፍ ሰርቪስ ማለት እዩ ስለዚ ምናልባት በዓልቲ ቤትና እንታይ ይደሊ ወይ በዓል ቤትክ እንታይ ይደሊ ገምጋም ክህልወና ክእል ቁፅሪ ክልተ ከዓ ህያብ እያ እታ ቋንቋ እንታይ እያ ህያብ ማለት እዩ እያ ብቡን ኢና እጌ ንገልፃ ዘለና እንታይ ብላ ኣሎ ነዛ ቡን እዚኣ ቡን ንዓኺ ህያብ እያ ብላ ኣሎ ያ ስለዚ ህያብ ከዓኒ ኣገዳሲ ማለት እዩ ገለ ሰብ ከዓ ህያብ እዩ ዝፈቱ ህያብ ክትቦ ከለኻስ ከም ተፍቅሮ ይርድኦ ሞር ወይ ይርዳኣ ወይ ይርድኦ ማለት እዩ እታ ሳልሰይቲ ከዓኒ ብሉፅ ግዜ ምሕላፍ ብዙሕ እውን ክጠቕሳ ፀኒሑ መምህር ዮናስ ብፍላይ ብናና ኮሚኒቲ ሓደ ክንጥንቀቐሉ ዘለናስ ግዜ ክንሕልፍ ማለት እዩ ኣብ ሓዳር ብፍላይ ከዓ ማለት ስለዚ ብሉፅ ግዜ ምሕላፍ ማለት ድማ ኮነ ኢልካ ቴሌፎን ዘይብሉ ገለ ዘይብሉ ሓቢርካ ግዜ ትሕልፍ ከለካ ስለዚ ብዚኣ ካ እንታይ እዮም ዝብሉ ዘለው ሎሚ ኣነ ንስኺ ናይ በይና ግዜ ክህልወና ደለሉ ኮይሎም ክልቲኦም በይኖም ናይ በይኖም ግዜ ክህልዎም ከሎ እዚኣ ታ ሳልሰይቲ ቋንቋ እያ እታ ራብዒይቲ ቋንቋ ከዓ ምትብባዕ ማለት እዩ ገለ ሰብ ከዓኒ በቃ ከተተባብዖ ከለካ ከም ተፍቅሮ ሽዑ ዝርድኦ ሞር ማለት እዩ ናቱ ቋንቋ ወይ ከተተባብዓ ከለካ ወይ ክትንእዳ ከለካ ማለት እዩ በዚ ዝገበርክዮ ብጣዕሚ ይሕጎስ ንስኺ ኣሜዝን ኢኺ ንስኺ ንፍዕቲ ኢኺ ኢንስፓየር ትገብርኒ ስለይ ትፅሊ እናበልካ ወይ ንሳውን ከምኡ ማለት እዩ ነቲ ቋንቋ ክትገልፆ ከለካ ማለት እዩ ሓምሻይ ከዓኒ ምትንካፍ ወይ ፊዚካል ታች ማለት እዩ
እዚ ከዓኒ እንዳሰተኻ ኮፍ ኢልካ ድዩ ዝተፈላለዩ ክኸውን ይኽእል እዩ ኮይኑ ግን ከምዚ ንሪኦ ዘለና ከዓኒ ኣባክ ዘለኒ ፍቅሪ እናወሰኸ ኣለኹ ኢሉ ብኢዳ ሒዙ ወይ ብኢዶም ሒዞም እንዳተዘራረቡ ከለዉ ማለት እዩ እስከ በሉ መሉስ ለይ ሕቶይ ሕጂ ናይ ፍቅሪ ቋንቋ ወይ ቋንቋ እንታይ እዩ ቅድሚ ናብ ሕቶና ምኸድና እስከ ድሓን 1 2 3 4 5 ኢልኩም ጥራሕ ፀሓፉ ለይ ብታሕቲ ከይትስከፉ ያ ቁፅሪ 1 ኣገልግሎት ማለት እዩ ወይ ሰርቪስ ቁፅሪ 2 ህያብ ማለት ሕጂ ንሕና ንደልዮ ዝብል ዘለኹ እንታይ ኢኻ ትደሊ ወይ ስኻ እንታይ ኢኻ ትደሊ እንታይ ሞር ደስ ብለካ ማለት እዩ ወይ እውን ካብ ክልቲኡ ገለ ክኸውን ይኽእል እዩ ድሓን ቁፅሪ 1 ኣገልግሎት ዝኾነ ነገር ሰብ ከገልግለካ ወይ ዝኾነ ክህበካ ከሎ ማለት እዩ እታ ካልአይቲ ከዓ ህያብ ማለት እዩ ጊፍት ሳልሰይቲ ከዓኒ ብሉፅ ግዜ ናይ ሕብረት ግዜ ኳሊቲ ታይም ማለት እዩ ራብዓይ ከዓኒ ምትብባዕ ምንኣድ ማለት እዩ ሓምሻይ ከዓኒ ምትንካፍ ወይ ፊዚካል ታች ማለት እዩ ካብዚአነ እንተንያ ቋንቋኹም ቋንቋኺ እንተንያ ቋንቋኻ ኣየነይቲ እያ መልሲ ብታሕቲ ፀሓፉለይ ከይትስከፉ ስከፉ ጀሚርኩም ሪኢኹም 20 ገለን ጥራሕ መሊስኩም ለይ ትስከፉ ኣለኹም ምሽ ክመልሳሮ ኩሉ ኩሉ ከዓ ይብላ ኣሎ ሓደ ወይ ያ ድሓን ፅበይኩም ኣለኹም መልስዋ ያ ደግመልኩም ደታ ስክሪን መልሼ ሜቢ መልስ ያ ደግመልኩም ድሓን ሪኣኩም ኣላ ዶ ዝሃኸሮም መፀላ እስከ ወላቶም ዘይተመራዕኹም ከም በዓል ሮቢ በዓል ጃምቦ ክትፈልጥዎ ኣለኩም እዚ ድራር ክትወፅእ ከለኹም ሽዑ ናታ ቋንቋስ ክትፈልጥዎ ኣለኩም ኮይ ፅባሕ ነገሩ ኦኬ ቁፅሪ 1 ኣገልግሎት ኣክት ኦፍ ሰርቪስ ቁፅሪ 2 ጊፍት ቁፅሪ 3 ኳሊቲ ታይም ብሉፅ ግዜ ምሕላፍ ቁፅሪ 4 ምትንካፍ ሶሪ ምትብባዕ ምንኣት ቁፅሪ 5 ከዓ ምትንካፍ ወይ ፊዚካል ታች ማለት እዩ ክሳብ ሕጂ ብዙሓት ፅሑፍ እዩ ኣለኹም ገሊኹም ተሰኪፍኩም ዲኹም ሓፊርኩም ዲኹም ኤንወይ ድሓን መብዛሕትኩም ሓደ ኢልኩም ኣለኹም 1 3 3 1 ኤንወይ ፅቡቅ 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 ቤትኩም ብፍቅሪ ይምላእ ናይ ፍቅሪ ግዜ ክነልኩም በሉ እስከ መምህር ዮናስ ይቀኒልና ንብሎ የሕዋት መወዳእታ ገፅና ኢና በቂ ክነፋንዎ ይቀኒልና ብሎ ብፅሑፍ ክፅሕፍሉ ትኽእሉ ኢኹም ብታሕቲ ኣብ መወዳእታ ተብሎ እንተልዩ ንዓኻ ዕድል ክበካ እሞ ድሕሪኡ ክነፋንወካ ኢና መምህር ዮናስ ሰዳማይክ ራይ ኣነ እኳ ዝብሎ የብለይን እታ ዝብላ ጀመርያ ነገር እቲ ዕድመ ስለ ዘቕረብኩለይ ክብረት ይሃበለይ ይብል ስለምንታይ እቲ ክምሕር ዝደሊ እውን ክዘርእ ዝደሊ ሲ ግራት ክረክብ ክኽእል ኣለዎ ማለት እዩ ስለዚ ነቲ ንስኻ ክዘርኦ ትኽእል ኣብ ፅቡቕ መሬት እንተዘሪእካዮ ብ30 ብ60 ብ100 ፍረ ይፈሪ ስለዚ እዚ መደብ እዚ ነዊሕ ዝገበረ መደብ እዩ ንብዙሓት ከዓ ዘገልግል ዘሎ እዩ ብነፃ ዘገልግል ስራሕ ስለዝኾነ ኣጆኹም ኣይትሰልችው ኣይትድከሙ ጉዕዞ ኣድካሚ እዩ ዋጋ እውን ይሓትት እዩ ዝግበር ስራሕ ቀሊል ስራሕ ኣይኮነን ናብራ ሓዳር ከም ዘለካ ፈልጥ ንስኻ መሳርሕትኻ ኩልኹም ስለዚ ንኩልኹም ኣጆኹም ይብል ኣነ ከዓ በታ ንእሽተይ ዓቕመይ ኢደይ ስለዝሓወስኩሎም ከዓ ዓበን ይስማዓኒ ካልእ ግዜ ከዓ ከም ዓቕመይ ኢደይ ክሕወስ እሞ ነቲ ዕብየት ለውጢ ነቲ ንደልዮ ለውጢ ነቲ ንደልዮ ዕብየት ናይ ሕብረተሰብና ሓቢርና ክንርእን ሓቢርና ክንዓብን ናተይ ኣበርክቶ ክገብር ኣነ እውን ድልው እየ ስለዚ ካብ የቐኒያ ሓሊፈ ዝብሎ የብለይን ክብረት ይሃበለይ ብዝተረፈ መደባት ከዓ ሰናይ ምንየልኩም ثانك يو ممر يوناس اسكي خلاتنا خفيتكم الله حبيرنا يغني لنا نبلو እግዚአብሔር غني لنا الجبرس مرتي تماهرنا طعم كبرت هذا غني لنا يغني لنا ممر يوناس يغني لنا ممر يوناس أجمعنا نسكنك تبارك ممر يوناس يغني لنا تبارك أبويا زحلك